گوں اللہ پاکی ناما سلام، دروت و درابات پہ شما گندوکاں پایگاہ اطلاع رسانی میار جلے۔ مروچی ما در ہزمت دو دانہ واجہ مہمان ہستیں۔ یہ واجہ مہمان یکے زبان بلوچی زانتکار انت و یکے رمان نویس زانتکار ہستیں۔ من لوٹاں یہ دوئیں واجہ وترا وت گیشتر پہ شما گندوکاں پایگاہ اطلاع رسانی میار جلگا معرفی بکننت و پجایارت بکننت۔ گوں ما را برو ہمراہ بیتاں۔ واجہ سلام، ڈاڈ جوڑ و برابر انت، وترا پہ مئے گندوکاں گیشتر معرفی بکنتاں و چہ وتی جہد و زانتکاریا بگوشتاں۔ اللہ پاکی نام و یاتا، اکبر رئیسی انت، رمان بزان گدار نویس کہ حداقل سئے دانگ رمان شنگ کتگی ہستن انت و چارمی انشاءاللہ لک پڑے توکا انت۔ سلام و دروت و درہبات میارجل ءِ ہالرسانی بنجاہ ءِ گندوک و اشکنوکاں کہ مئے تامر ءَ گندگ ات و توار ءَ اشکنگ ات، پرمہریں دروت و سلام شمارا سر کنیں۔ مروچی ما باز وشحال ایں کہ مارا اے مراگش ءِ تہا دعوت اش کتگ و گوں یک گدار نویسی ءَ بلوچستان توکا گپ و تران کنیں کہ آئی ءَ ماں گدار ءِ پڑ و میدان ءَ وتی ند تاتکگ۔ کائیں دلگوش ترینیں واجہ اکبر رئیسی نیمگا، آئی ءَ گدار ءِ پڑ و میدان ءَ جست و پرس کنیں کہ گدار چی انت، ماں بلوچی ادب ءِ توکا گدار ءَ چون گند ایت؟ واجہ باز من پیسرا پہلی لوٹاں کہ زبان منی پکا نہ انت، شمئے بلوچی دیوان ءَ با پیم زیب نہ دنت مئے لبز، ولی وتی جہدا کنیں کہ ہم زبان ببیں گوں شما۔ سلامت بات ئے۔ منت وار۔ واجہ گدار یک چیزی انت کہ اگر شما پہ وہد زمانگاں ہش کتہ، آسش روک کتہ، شپ بیکاری بوتہ، قصہ اش کتہ، گوشی قصہ، شپ پہ قصہ روچ بینت۔ جی۔ و مزنی مردمانی نام و آوازہ و تعریف ہم پہ ہمی قصہ و حکایتاں ایر کنگ بیتگاں۔ دور کہ گوست، نی دیت کہ شہری زندگی کہ ہڈ بیت، دیت آ قہرمان، آ قدیمی نامداری مردم شہری توکا جای نیستنش۔ ناول چہ ادا پیداک بیت کہ شہری توکا قہرمان کئے انت۔ نی نوکیں دورے آ قدیمی قصہ و آ قہرماناں جای نیست ات۔ شہری زندگی ءَ نوکیں چیزے چست بوت کہ نام انتی ناول و رمان، حالا فارسی توکا۔ و من الما کہ شما با مئے گندوک و چاروکاں شرتر زاناں، یہ چیزاں من گیشتر دیما روگا لازم نہ گنداں۔ واجہ پہ گدار ءَ چہ چیزے ہژدری انت؟ واجہ اگر چو بگوشیں کہ مئے بلوچی ماحول توکا چہ چیزی من گوشاں کمبود ہستیں پہ آئی کہ رمان لکھگا دیما لوٹی برو، تکنیک انت۔ بلوچاں گیشتر حب پہ شعری نیمگا داتا، پہ یہ خاطر کہ شعر شما وت زانے گربندی کمتر انت۔ شما ہرچی گوشے، یکے پسند بی، یکے نہ بیت، کسی گوشت نہ کن کہ یہ شعر، یہ شعر نہ انت، نہ؟ و بلے ناول یا رمان بابتا یا گدارگا، تکنیک، فرم، ساختار، ژانر، سبک، ای درو یاہاں توکا۔ و بیت نہ کن کہ شما یہ درستاں مگندت و بگوشے کہ منی حب تبا من یک چیزے لکھتا و ہمیں قبول ہیں۔ ایشا ناشر وانی، ناشر نمونہ خوان ہستے و نمونہ خوان کتابا قبول نہ کن، سرمایہ گذاری نہ کنتی۔ حتی اگر کیفیت حساب شر ببی، گوشی یا خوشی بازار پسند نہ، فروش نہ بیتی۔ بی مجبوریاں بہ خاطر اشی ہر کسی حب نیست کہ یہ ذمہ بزوریت۔ و دومیشی کہ ٹیمی بازیں لوٹیت۔ کم سے کم یک سال گیشتر یک ناولی تا باید بازیں شخصیتی پرورش بدے، مزنیں قصہ دنبال بکنے۔ ما گوشیں پیرنگ، پیرنگ قصہ چفت و بستاں یہ پیمی سرہم بکنے کہ در بیتیں، یک فرودی شریں بیتی، یک میانی شریں بیتی، یک پایانی شریں بیتی۔ تا یک سال خوردہ ای، تا چند سال باید زندگ ببے، زندگی بکنے گوں یہ شخصیتاں، گوں یہ قصہ و گوں یہ ماحولا۔ و یہ سبکیں کاری نہ انت۔ جی واجہ، دگہ جست ایشی کہ پرچا بلوچ ندکار گیشتر پہ لچہ کاری نیمگا روگ انت و گدار و آزمانک ءَ آ وڑا دلگوش دئیگ نہ بیگ انت؟ وشیں جستی۔ منی ہیالا دو گپ انت یہ موضوع بابت۔ یکی ایش انت کہ اصولاً بلوچی زبان جند چادی، من ایشی یہ چیزا بخشش لوٹاں، بلکہ یہ ہبر باز پسند نبی ہر کسا، بلوچی زبان نوکی 100 و خوردہ سالیں کہ بہ کتابت در یاتکہ و آئی توکا ژانر تولید نبیتہ، محتوا تولید نبیتہ، ہر سبک و ہر زبان و ہر لفظی آئی توکا در نیاتکہ و بالاتر و مہمتر چہ آئی زبان معیار ما گوشیں۔ زبان معیار چہ دی حد نبوتہ بلوچی توکا۔ یعنی شما دو کلگ کر ہم گندے یا دو طایفہ کہ یکیں کلگ توکا زندگی کنن، لفظش فرق کنن، ہبرش فرق کنن، قصہ اش فرق کنن۔ نی یک زبان معیاری پیسر چہ ہر چیز لوٹیت تا آئی بیس سرا یک اثر ادبی مثل ناول، مثل رمان تولید ببیت۔ یا مزنی مشکلی بلوچی ہمیشی۔ دومی مشکل بیشی مانتریت کہ سختیں کاری، تکنیک یاد گرگ لوٹی، آموزش مئے گورا کم ایں، آموزش نلوٹوک مردم و بہ ہمیں خاطرا حب باز نکنن کہ بیان یا بری تکنیک بسکن۔ جی واجہ، شمارا شور بوتگ کہ بلوچی گدار سرا کار بکنت و وتی ندا بتاچینت؟ جی ہو، واقعیت اش انت کہ من پیسر چہ ای گپا یک گلہ‌ای بکنم، اش انت کہ ما درو ملک حبیگیں و لوٹوکیں، ہم زبان و ہم ملک و ہم پبلک، بلے بچار مردم ہما زبان لکھیت کہ عمیق آئی توکا ٹیمی بوتا، چہ ہردی ءَ شتا دل جہلانکی آئی زبان ءَ سکتگی۔ گجری ما چہ ہما ہردی انچو کہ پیسر ما شما را گوشت، مکتب ما را پیسر چہ مدرسہ حتی ما قرآن، بوستان، گلستان، کریمہ، پنچ کتاب، ای تمام در زمانی ما تا کہ چہ دی ما راہنمایی مکتب بیتگیں۔ نی یہ قدرتی کہ ما را فارسی توکا خواستہ یا ناخواستہ بہ ارث رستہ، ما یہ بلوچی توکا مارا یہ نیست۔ ما نوکی باید تہ صف برویں، نوکی بسکیں الفاظ اولیہ و یہ زبان، زبانی نہ کہ بہ درد رمان بورتیں۔ رمان شما باید باز دل جہلانکیا بروے۔ البت چونکہ مئے پت مات بلوچ بوتگن، چونکہ ما بلوچی لوگان زندگی کتا، شانس یہ چیز مارا ہستیں، فقط یہ کم کی زندگ کنگ لوٹی۔ من ہمی چارمی وتی ناول توکا یہ وتی تلاش کت، اول من بہ بلوچی شروع کت و دیتوں بچہ یہ یک شریں گپی وا، ہنچی وشیں لفظ آگن کہ گجری من شان گوشت نبوتگن ہچ بر۔ ہمی کم دیما روگتیں، بلے خب یک کم کی دگہ رندا گپ یہ پیم بود کہ مارا پرماینگ بود کہ شما یک ناولی چارمی بلک بہ گجری و یہ ماحول بارہ ءَ۔ منی امید اشی انت کہ من اولاً ہمیشہ ترجمہ کناں و اولاً بہ فارسی کہ لکھتوں بہ بلوچی یک باری دیگہ ہمیشہ درگیجاں۔ رند دومشی کہ یہ رمان ہایی کہ ما لکھتگ حداقل دو دانگش بلوچی ماحول بابت آیاں و منا یہ انتظار ہستیں کہ بلوچ جہدکار، بلوچی زبان جہدکار وت دیما برواں، پرچیا ما تمام چرخا چہ سر اختراع بکنیں۔ وقتی کہ منی تخصص تکنیک رمانے، من پرچہ واژہ سازی بلوچی برون یاد بگرم؟ وقتی کہ واژہ ساز بلوچی ہستیں، آئی بی اشاں رجانک بکنتیں، حتی تکہ تکہ، حتی برای چی کہ زبان بلوچی شنگ بکنتیں۔ بہ نظرا یہ تقسیم کار لوٹیت و ما ہر یک آجری باید بر بالای آجر دیگہ قرار بدیں، نہ کہ تمام وتی آجر زمین سرا ایر کنتیں۔ اگر آقای عظیم شہبخش یک کاری مکتیں در دادشاہی بارہ، یک کار تحقیقی مکتیں، من انی ناول ہڈ نکتگ، رمان نلکتگ آئی بارہ۔ من تازہ رفتگ تا ہما تحقیق تاریخی بارہ۔ پس پلہ‌ای بر پلہ‌ای دیگر یہ کنگ لوٹیت۔ جی واجہ، بلوچ گدار ءَ گوں جہان ءِ دگہ گداراں گوں دیم پہ دیم کنئے و چطورکانی ایشاں گندئے؟ واجہ، من یہ گپ پٹ پول کتا تا وتی اندازہ ءَ چارتا کہ بلوچی ماحول توکا گدار چہ پیم لکھگ انت، کئی لکھگ انت و چی لکھتگی۔ گپ اشیں کہ نامہایی گرگ بیتیں و ما آنی کار لہتی چارتگ، عزیز بادینی، منیر مومن و حتی اگر داستان کوتاہ بارہ نام بگریں، مئے وتی ہم ملکی واجہ تاج محمد طاہر، یہ دوستی عزیزی کماشی مئے سنگتی واحد برهانی، اشان یک کارهایی کتا و البته نام دیگه من باز هستیں، ولی خب بیت نکن که انی ما بازی نامی بگریں۔ و گپ اشی انت کہ منی اگر لوٹاں با دید نقد و انتقادی گپ بکناں، مئے ہدف ہنی اشی انت کہ تکنیک بحثا پررنگ بکنیں، چون حلقہ مفقودہ بہ نظرم مسنگ لنک ہمشیں بلوچی ناول توکا۔ یہ کارا باز حب نیستیں۔ ساختارگرا و فرم محور نیاں۔ من اشان بلوچی ترینت نکناں، اگر شما رند من کمک کنے، یہ گپاں، فرم، ہنر گوشیں فرم، ہنر معنا نہیں، معنا موجود ہے، معنا شعاری۔ ہنر ہمیشہ کہ ہما معنا در یک فرمی بیار۔ ای بلوچی توکا چہدی گرایش نیستے۔ باز لکگ بیتے، کم کہ شعار قاطی بیتے، داستان چفت و بست محکم نہ۔ بچار علاوہ بر عالم افراد، نفران، واجہاں، یک دگہ مشکلی ہم مارا بلوچی توکا ہستیں۔ دنیای رمان از کلاسیک، البتہ از پیسرا کہ بیتہ قصہ و داستان کہ مارا ہم بیتہ، بعد شتہ بہ ادبیات کلاسیک، رندا شتہ بہ ادبیات مدرن، ہنی پست مدرن و حتی بہ ضد رمان در واقع رستہ۔ نی ما اگر ہمراہی بکنیں گوں دنیایا، مئے لکتگیں درد نہ ورن، چون دنیای ہنی دنبال قصہ و فولکلور نہ انت۔ اگر دنیای ماحول بگریں، ادا سرکچ نہ ورن، دوستش نبی، حبش نبی، وتیگ نزاننت۔ یک مزنی دیلیمایی بقول خارجیاں، ما گوشیں چہ چیز مبہمی توکا ہستن کہ کجا نیمگا مردم بگیری، وتی فرہنگ و فولکلور و کلچر زندہ کنگا یا فرم و ساختاری کہ دنیا دوم بروگے، ما ہم برویں ہمائی دوم با۔ و یہ توکا من نظرم ما بلوچیگاں یہ مزنی سوال یہ باید جواب بدئی بابت۔ واجہ رئیسی، شمئے منتواریں کہ وتی گرانبہائیں وہد دات و مئے پلیں پتر ءَ اتکے و نشتے، گدار ءِ بارہ ءَ مارا سر و سوج کت۔ ہمے امیتواریں کہ مئے گندوک و اشکنوکاں شمئے گپ و ہبراں سیت برتگ۔ جی، ما اے برورد ءَ رستیں کہ گدار ءِ نبیسگ ءَ یا اے پڑ و میدان ءَ گامگیج زورگ ءَ آئی ءِ تکنیک و رہبند و مارا دربرگی انت۔ ما ہم چہ سرجمیں ندکاراں بلوچی زبان ءَ لوٹیں کہ جہد بکننت و بلوچی نبشتکاراں، ندکاراں و لچہ کاراں کہ آیاں لچہ اش نبشتہ و دگہ قلمکاراں ما لوٹیں کہ گیشتر گدار نویسگ ءَ کہ مئے زبان ءِ لوٹ انت، گدار نویسگ ءَ گیشتر گام بزیرنت، گل و شادہاں باتنت۔ منتواراں کہ شما مئے توار اشکت و مئے اے گلگدار گوں واجہ رئیسی ءَ و مہربانی چہ بانک دہکانی کہ مارا ماں اے مراگش ءَ دعوت اشکت۔ گل و گنگلاں باتت۔ منتوار چہ استاد میرجان، تیم ترجمہ پایگاه اطلاع رسانی میارجل کہ مروچی یات مئے دعوتی لبیک گوشت و منتوار چہ استاد اکبر رئیسی، یک گدارکار و ناول نویسی ہستت کہ گوں مارا ہمراہی کو و مئے دعوتی لبیک گوشت۔ منتوار چہ شما گندوکاں پایگاه اطلاع رسانی میارجل کہ گوں مارا برو ہمراہ بوتگے۔ اللہ یار و نگہدار ببیت شما۔